سب سے اونچا بے من بے صلی اللہ علیہ کا یا اسد نہیں جان دینا لیکن او تو جان دے سونا سٹاوے تے دیر کہیں او جڑا بندہ ویسے نا تے ٹھیک گیا سی اسا ایڈوانس کو مبارک بادی پیش کرنی مل کے سارے ایں تے پلائیں سنو والا مل کے میں نہ پڑھنا ہاں قسم خدا ساری علی دا میں بردا سرکاری علی دا